صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله ادب تو یہ ہے کہ جہاں کنا جائے وہیں زبان پہ درود و سلام آ جائے وہیں زبان پہ درود و سلام آ جائے پڑھی صلی اللہ علیہ یا يا رسول الله وسلم عليك يا حبيب الله مصطفى آپ ہیں مجتبى آپ ہیں خاتم الانبیاء آپ ہیں یا نبی خاتم الانبیاء آپ ہیں مصطفیٰ آپ ہیں مجتبیٰ آپ ہیں مصطفیٰ آپ ہیں مجتبیٰ خدا کی قسم آپ ہیں ہادی خدا کی قسم خلق ہے کارواں خلق ہے خدا
I'm